زافيدون دك أنستيون ديا بزعبة جوريئة تماودات كأخو معنا دشجرة حواتكم أنستكم سردولن مالتيو كم سري أول لخن كحط بي قريبي رلقو سبحي كم سبح زيتي قربتي بتعمي بفرفور أقصيلي بقى أنا رغم ولا حقق مالتي بصحة حجيت إذا حاجة نقوله نجركني كامناتي حمام كأتمهار ونجر كليو حمام مالتي حانتو قال متيا فريج أوقات بق نحجرات وجلا زن تاتك إيمان دحريلا كي الجزء كريكني خمز له كمزي أبقى خوف كبلندي كريكني حججن ولا كل نجر تعنا رلو قوي جوري مالتي جورنا عند حرتقاتات لنا ومان هي لنا كليد لنا مالتي كريكني كله ملو بفلاي زيتي بفلاي زيتي شامبو كونشنر كله بحدا غير خريكني بملؤ ابزي اكبير له صحي كلا بزقد ميد اندحانيو عندي بتزحق زند خجمر ولا نقولتي ززر اخو زغز اخو كن كا طقلالا بزح زسدي بلن خريكني شامبو زي كافتي بزح تقمن دي كن زي كافتي زحق زنمات جوغري ازي برتعيو زغمان باليسترا غيريو دارغا خلتسو منغل غيرلو ازي كنزي نخمشط او فوس بلغله هونه لي مالتي شامبو استفرالي يدتقم ازي حانتو قال اب تيك توك جوغرا صبوق تفريزم سراخو ازي خافتناتا كومنت اوت غزي ايو بامازون مالتي والحانتي كردك ندلو يدمان عادي حيرو استردني تي عين جوغرا تفلطمو نعا صبوق سلازفرزلا صبوق فرزل كمالت هيكورنا تي جوغرينا ابنت صبوق فريز خونه لنغلهم يكونن كال ازي اب صعدي وزح غزيري ايو كاب امازون مالتيو صبوق فريزلن مسراخو غزي ايو كلتا غيزه سلسته غيزه فتيني يلخو والحانتي كم تناتنسي كون الليل كال بزح دلي جوغري سي بخمي وحد فريز خون قالي لمس فتشكو خا ازي كابزالاندو غزي ايو والحانتي بقى ممريسو كمان كم قال غير لي مالتيو زخا خاب امازون كلتي فتينو يخا والحانتي تبغير كن رايو زي كريتين ناي كمان مش غوري ان شد شور حدينا عامت قال كوم عينت كريم تربو كده غزي ايو والحانتي كلتي زخا حانتو قال كومو جوغري كتصبق كوين تفريزو غلغله بس بلد كاغزي ايو بزح خفت معات يندعي كند فتينا دحر سريح لي እንደገና دغز بزح خفت معاتي كلته بحنسب غزي ايو والحانتي كوليله نابي زملس نابزين تنزبلت انا عيد حجزان تزي تغاغين جوغر خامسلن صبا ايكونن بزح غزي اندح تطقيم كالو ازي نابزين يدملس ازي كل غزي نابزين يدملس ازي طرح جوغري كفرزو دخل اطقاقمو خا تصحيفونا لوبزي صبا حبريتا مالتيو كاله ازي ليف ان مالتيو كوميو قالي شامبو قالي كونديشنر مالتيو زخا حدا معد مسكبرت فريز قالي يزبل كوي تقوموليني كم زبلك انت تمليسه نابزي حج زيت خريك تا فيديو خنوي حات اقم يبلو تاي صقم الله تريو ازي 4 يودي ايو كخبر معاتيو روزماري مالتيو بزخونه بيوتيوب بقلد صراحه كن اوري ايو بعليا بغزا خسرحو بصحه ميته دحر حج بقى بعل فلط غنزب كعقب يله دو غريله ازي دحاني من جوغري كم زخن وحل كاخلي كن تي قربتي كن ناي صحه بزح خمت زدليوس قربتي سايتر كسلين كن بطعم صبوي حنت خمان دي كفت كولا ناي موداتا خبر معاتي جي نافتا زحجزت الزيتي نعاي مالتي تقيم ندلو حجخا نعاي ريخن كي تغزا كن فتنو وي كام حازوت كندي وي كاب غزي خندي خن اشتي مالتي مسارحتي اذن قربت كطبق خون خيلي مسبلتني كمان فرفور طرح دي يكونس مشا لهم زي زوسدك خبز قربت كان نقوط بقى تعرض هم يرخون نيرو كندن اشتي دغز عاب غزي اي كن كاسا مفتني باتني بطعم حجزني اذا درأكن حج كحاط ويله مش قريبه يلهو بطعم خحفس معاتي قربتي بطعم صبو غيرو ابسو من حدا غيزه ويا 10 معلت حدا غيزه قالنا تطقمكو بطعم حجزنا مالتي زي بحج انا زي اطرح خغب زي اطرح خطقم الو طب امازوني غزي ايو اورغانيك انت خونا خا صبو يو قربتنا سلازخونه مالتي بطعم حفيسيو زرسعكوا زي اما بالسالسيت ديا غليا لازم زمانا زودا هو زي ጨኑ ከቢድ ሞ አነኮ አፍንጫ ይሰርحني ግን ጨና
ንخلተ ሰዓት ገለ ማለት እዩ ጌርክን ተሓጽቦ እዙን ጽቡቕ እዩ እዚ ፈትዮ ዝጥቀመለንትን ዘንደር ኣኹኹን ማለት እዩ ያው እንደሓነ ጌርክን ኦግን ከይትወጣ ጨናሳ እዚ ብርቱዕ ምዃን እዮም ብዙሕ ዝዛረብሉ ኣብ መወዳእታ ጨጉሪ ምስ ተቆኖን ኮዲ ምስ መሸጥ ኮዲ ብዘየገድስ ከምዛ ዓይነት ዘይቲ ይጥቀም ክጽቡቕ ማለት ይድገብሮ ማለት እዩ ሕጂ ከምዚያ ዝበልኩኹን እዚአን እዚኣ ካልእ ጽቡቕ ፍሪዝ ዝገብረለይ ድሕር ኣለክን ኮይኑ ነገራኒ